جی جناب، اے تکن لگے سو سارا کم جیہڑا وا او فنش ہوئی گیا وا، اور ادھر صفائیاں شفائیاں کرن لگے نے، چیزاں شیزاں دھون لگے نے، اور ہن میں جناب تساں کی دیدار کراساں جیہڑے ہیرے بندے جناب اتھا کم کری رہے سن۔ صبح 5 بجے جناب کنکریٹ سٹارٹ ہوئی سی، اور اس ویلے تساں تکی سکنے ہو کہ راتاں نے 2 بجی گئے نے، اور اجے تک جناب اے بندے اتھا کم کرنے رہے کنٹینیو۔ اے تکی سکنے ہو تساں۔ گل خان یار، سمائل کر دیں تھوڑی سی۔ سمائل روکی ہوئی ہے آپ نے۔ یہ سیم جیہڑا ویو سی نا، اس دیہاڑی نی روشنی تکیا سی، اس تکو کیسا ویو سی۔ اور اس ویلے جناب تساں کو لیٹ نائٹ تکن لگے، تقریباً راتاں نے بالکل 10:30 ہوئی گئے۔ صبح جس لے میں تساں کی سٹارٹنگ ویو دسیا سی نا، اس لے اس کارنر اچ سن او بالکل اینڈ پر۔ اور اے تکن لگے سو، اے سارا ایریا جیہڑا مکمل ہوئی گیا۔ اور اے سائیڈ جیہڑی ہے نا، اے اینڈ ہوئی گیا۔ اور اس تو بعد جیہڑا ہے، جس بیم نے اوپر میں کھلتے ہاں نا، اس نے جیہڑا اندر والا جیہڑا حصہ ہے نا، اس نے اندر بھی کنکریٹ پاسن۔ اے جیہڑی جگہ تساں تکن لگے۔ او مال ٹھیک ہے؟ ہاں، تھوڑا نرم ہے۔ تھوڑا نرم ہے۔ ایک گڈی تھوڑی سخت سی، اگلی گڈی زیادہ نرم کرائی ہے۔ ہاں، صحیح ہے سر، صحیح ہے۔ اے جناب، اے گڈی بھی ہن خالی ہو گئی ہے، اور جیہڑی اس نے نال ہی گڈی، اے دوئی گڈی، اے ہن اگے آئی رہی ہے نا۔ ہن اے گڈی جناب لگسی اگے، کیا ٹائم تکو کیا ہویا۔ 10 ستمبر 2025 بروز بدھ، منگلا ڈیم نا جیہڑا اج نا لیول ہے، او ہے 1233.90 اور 8 فٹ پانی مزید منگلا ڈیم نے اندر اچھنے نی اجے گنجائش باقی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اس وقت میں کھلتے آواں کنکریٹ پلانٹ پر، بالکل جس طرح کل نے ولاگ تساں تکیا سی، اور اس ویلے راتیں نے تقریباً 9:30 ہوئی گئے اور مسلسل 17 گھنٹے ہوئی جاسن اور کنکریٹ جیہڑی ہے او کنٹینیو ہے۔ اور سب تو پہلے میں تساں کی دساں کنکریٹ پلانٹ پر اس لے کے ہے، کچھ جناب رونقاں لگی ہیں اور پھر جناب تساں کی لے کے جلساں انشاءاللہ میرپور سائیڈ نی ٹاپ پر اور تساں کی دساں کہ اس ٹائم تک کتنی کنکریٹ ہوئی گئی ہے اور کتنی رہی گئی ہے اور کتنے گھنٹے جناب لگسن تے اے ساری کنکریٹ مکمل ہوسی۔ انشاءاللہ کمپلیٹ جناب ڈیٹیل دساں اس ولاگ وچ۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے ویلکم کرنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تساں تکن لگے ہو کہ رونقاں لگی ہیں کنکریٹ پلانٹ پر، اور اے گڈی وی جائی رہی ہے جناب کنکریٹ لئی کے اس لے ٹاپ والی سائیڈ پر، اور سامنے تکو ہاں اگلی گڈی نا نمبر جیہڑا ہے وہ لگیا ہوا ہے۔ اور اس ویلے ٹائم تکو سا کہ رات نا کیا ٹائم ہوئی گیا ہوا ہے۔ ٹھیک ہے، 10 بجنے لین اور تقریباً 17 گھنٹے ہوئی جاسن اور کنٹینیو جیہڑا ہے وہ کنکریٹ چلن لگی ہے اور میرپور سائیڈ پر جیہڑا کنکریٹ پروسیس ہے وہ چلن لگیا ہوا ہے۔ تے میں تساں کی ہن لے کے جاساں انشاءاللہ تساں کی ٹاپ والی سائیڈ پر بھی اور ادھروں بھی تساں کی ویو کراساں۔ میں سوچا کہ پہلے تساں کی کنکریٹ پلانٹ نا جیہڑا نا او ویو کرایا جائے اور تساں کی دسیا جائے کہ اس لے رات نے اس پہر بھی کیا رونق ہے۔ اے دیکھو جناب، کنکریٹ والی گڈی جائی رہی ہے اور اس لے ٹائم تکو 9:45 ہوئی گئے نے، اوہ گڈی ہے جیہڑی کنکریٹ نی میں سے پلانٹ ہے پر سی۔ فائنلی پہنچی آئے آں جناب ٹاپ والی سائیڈ پر، اور اے جناب کنکریٹ مکسر جیڑا واپس جائی رہیا خالی ہوئی کے۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر، تساں دسنے آں ساری صورتحال۔ جی جناب، فائنلی تساں ویو تکن لگے ہو جناب، اس لے رٹھوا ہریام برج ٹاپ والی سائیڈ نا، اور تکن لگے ہو ٹائم کیا ہویا ہوا ہے، 10:30 ہوئی گئے اور اجے تک جناب کنٹینیو ہے کنکریٹ پروسیس۔ اور اچھا، تساں کی ہن اینڈ والی سائیڈ اپروں ویو کرانے آں کہ کیا کوئی صورتحال ہے۔ اے تکن لگے ہو جناب، کنکریٹ پمپ چلن لگے آ۔ اور ادھر جناب مکسچر بھی کھلتے ہیں۔ پانی نا ویو تو اس لے تساں نہ تکی سکنے، کیا خیال ہے؟ ہاں، تکنے پے، اے چمکنا چمکنا پانی ہے۔ اے جناب چن نے جڑا اس نا عکس پئی رہیا پانی اچ۔ اے دیکھو۔ بھائی ہور بیٹھے ہیں تکو ڈیوٹی پر۔ یہ پمپ ہے نا، اس کنکریٹ پمپ نا جڑا بٹن ہے نا، سوئچ ہے، وہ انہاں نے ہتھا وچ ہے۔ اے تکنے پے ہو، اے بٹن ہے۔ جس لے ادھروں سائن اچھنا نا کہ ٹھیک ہے، اسی آن کرو، تے پھر بٹن پش کر رہے ہیں اور پھر کنکریٹ پمپ چلن پئی جانا اور پھر تو کنکریٹ جڑی ہے نا چلنی سٹارٹ ہوئی جانی ہے۔ کنکریٹ پمپ نے جڑے پائپ ہیں نا، وہ سارے جڑے لینتھ چ لگے سن، وہ سارے لاہی چھوڑے نا، تکنے پے ہو، وہ سارے اس جگہ لے جاندے۔ آ دیکھو، ہن انہاں بٹن آن کیتا ہوا ہے۔ ہن دیکھو جناب، پمپ چلن پئی گیا۔ ہن مکسچر چوں جڑا نا کنکریٹ آن کرن لگے۔ پہلے جڑی پئی وی سی نا اس نے وچ، او ساری باہر کڈی ہے۔ یہ سیم جڑا ویو سی نا، اس دیہاڑی نی روشنی تکیا سی، اس تکو کیسا ویو سی۔ اور اس ویلے جناب تساں کو لیٹ نائٹ تکن لگے، تقریباً رات نے بالکل 10:30 ہوئی گئے۔ اور ہمت ہے جناب انہاں ورکراں کی جڑے جناب اتنے ٹائم ہوئی گیا ہوا اور کنٹینیو کم کرن لگے۔ ادھروں تساں کی میں ذرا میرپور نی سیر بھی کرانا۔ یہ تکنے پے۔ ادھروں اساں سارا ویو تکیا نا۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر اور تساں دسنے آں کہ کم کتھا تکر پہنچیا۔ لو جناب، پھٹیا پروں پھر گزرنا پیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، السلام علیکم۔ ڈیوٹی جاری ہے؟ اے اپنا شیر باز فلم فلم سارے تھلے تے منگاؤ نا۔ صبح جس لے میں تساں کی سٹارٹنگ ویو دسیا سی نا، اس لے اس کارنر اچ سن او بالکل اینڈ پر۔ اور اے تکن لگے ساں، اے سارا ایریا جڑا مکمل ہوئی گیا۔ اور اے سائیڈ جڑی ہے نا، اے اینڈ ہوئی گیا۔ اور اس تو بعد جڑا ہے، جس بیم نے اوپر میں کھلتے ہیں نا، اس نے جڑا اندر والا جڑا حصہ ہے نا، اس نے اندر بھی کنکریٹ پاسن۔ اے جڑی جگہ تساں تکن لگے ہے نا، اس نے اندر کنکریٹ تے۔ فی الحال جیڑا اے ایریا ہے، اے فائنل ہوسی۔ چلو سارے جو آون۔ یہ ہن کھول کے اور او چیمبر بھرے تو پچھے والا دے کھڑے سے۔ کیڑا چیمبر؟ اے ایلبو بھی موڑ دے بس، پہنچے دے۔ ایلبو کھولو تے ایلبو نوں انج موڑ دو بس۔ پیر، پیر، پیر۔ پیر دا یار۔ گل بھائی، پیر پہ چلا یار۔ چلو سر کرے۔ چلو سر۔ چکو، چکو یار، چکو۔ اے حصہ جیڑا ہے او فائنل ہوئی گیا ہے، اور تساں کی دسیا سی کہ اس حصے چ ہن کنکریٹ کرسن، جس نے اوپر میں کھلتے آواں، ٹھیک ہے۔ تے اے جیڑا نا، اتھوں ہن جیڑا کنکریٹ پمپ نا جیڑا پائپ ہے نا، اس نا تکیا ہوا، او لائی چھوڑیا ہوا، ہن اتھوں ایلبو لائی ہے، اور اس نے نال اتھوں ہن کنکریٹ اس بیس وچ جاسی۔ باقی اے تکنے پے ادھروں ڈسکنیکٹ کر چھوڑیا ہوا ہے سارا۔ ایلبو جیڑی ہے او فکس ہوئی گئی ہے۔ جی جناب، کیا جا لگی رہیا تساں کی رات نے اس پہر اے سارا ویو؟ ایسا تک لگے ہونے اس جالے نے اندر بندے چلے گئے۔ ٹھیک ہے، اے جان لگے ہن ادھروں بندے ہور، کیونکہ ہن اس نی جیڑی بیس ہے نا، اس کی فل کرسن۔ اور جس طرح کہ میں تساں کی دسیا کہ اس نا جیڑا کنکریٹ جیڑا پمپ ہے نا، اس نے پائپ نے اگوں جیڑا نا باقی سارے حصے ڈسکنیکٹ کر چھوڑے ہن، اور اس نے اگے ایلبو لائی ہے، اور اس ایلبو نے اگے ہن نیچے تک ہن بڑا پائپ جیڑا نا، او اس ایلبو نے اگے جوڑن لگے ہن۔ اور پھر اے جیڑی بیس ہے نا بنی، اس نے اندر ہن کنکریٹ جاسی، بس اے لاسٹ ہے۔ باقی اگلا جتنا حصہ سی نا، او سارا مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور ہن فائنلی اس جگہ نے اندر جیڑا نا کنکریٹ پیسی تے فیر اے سارا حصہ مکمل ہوئی جاسی۔ بیس جتنی وی ہے نا، او ساری فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ تے ماڑا تساں سپیشل ولاگ تکنے پیو، نائٹ ولاگ۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ رٹھوا ہریام برج نی کوئی وی اپڈیٹ ہونی ہے نا، او میں سب تو پہلے تساں نال شیئر کرنا واں۔ اور اس ویلے وی جناب تساں اے بڑے خوبصورت جے مناظر تکن لگے ہوئے ہو اپنی سکرین پر۔ اور اج الحمدللہ جیڑی فرسٹ بیس سی نا، اے اتھوں لئی کے تے آخری جیڑا پلر ہے نا، جتنی کٹنگ کیتی سی، اے 40 میٹر اس نی لینتھ ہے، 40 میٹر اس نی لمبائی ہے۔ اے جیڑا وا حصہ اس نی بیس جیڑی ہے، اس کی کنکریٹ کر چھوڑیا ہوا ہے۔ اور انشاءاللہ جس لے اے سارا مکمل ہوئی جاسی، پھر اس نے جیڑے باقی اے سامنے تساں کی جیڑے سریے کھلتے لبنے نا، اس سائیڈ نے ہوئی گئے یا پارلی سائیڈ نے ہوئی گئے، اے سارے وی اسے طرح سٹیپ وائز انہاں نی کنکریٹ وی ہوسی۔ پہلے انہاں نی شٹرنگ ہوسی سائیڈاں اپروں، اور پھر انہاں نے اندر جیڑا نا کنکریٹ بھرن ہوسی۔ پھر جس لے سارا مکمل ہوئی جاسی، اس نا جیڑا آخری ٹاپ ہے، او مکمل ہوئی جاسی۔ اس نی اوپر جیڑی بالکل ٹاپ جیڑا ہے، او بنی جاسی۔ جس بیس اپر میں اس لے کھلتے ہیں نا، اس جگہ پر ایہہ جا پورا ایک سٹرکچر بنی جاسی نا جس لے، پھر اس نے اینڈ پر لگے جاسن، اور پھر اینڈ نے اگے جیڑا ہے، او گینتری مشین جیڑی ہے، او فکس ہوسی، اور اس گینتری مشین، ایک اس سائیڈ پر گینتری مشین فکس ہوسی، اور دوسری جیڑی ہے اسلام گڑھ سائیڈ پر، اور پھر انہاں گینتری مشین نے ذریعے جیڑا ہے، اے مڈل والا جیڑا 165 میٹر جیڑا فاصلہ ہے، جیڑا ایک معمہ بنیا سی، اج توں 20 سال پہلے، 18-20 سال ہوئی گئے، اور اے پل مکمل نہیں ہوئی سکیا۔ اس نی مین وجہ ایہہ سی کہ جیڑا مڈل والا جیڑا 165 میٹر جیڑا وقفہ سی، او نہیں سی بنی سکیا۔ لیکن FWO نی مہارت اور انہاں اس تو بھی بڑے جیڑے 165 میٹر تو بھی بڑے جیڑے وائے نا، بغیر پلر تو انہاں بنائے۔ ٹھیک ہے، بڑے بڑے پروجیکٹ انہاں کیتے اور انہاں نا ایک بہت بڑا پروجیکٹ۔ اساں میرپوریاں نی بہت زیادہ خوش قسمتی ہے کہ اساں کی جناب اتنی اچھی کمپنی ملی اور ایک کنکریٹ نا یہ سارا سٹرکچر بنی رہیا ہوا ہے۔ اور کافی بندے جیڑے نے او ملنے نے، او یہ گل آخنے کہ جی اے اتھوں جیڑا ہوا ہے ہوئی سکنا رسیاں نہ بناسن، لیکن نہیں، رسے نہیں بنن لگے، بلکہ یہ سارا کنکریٹ پروسیس ہوسی۔ جس طرح تکن لگے سو کتنا سریا اس نے اندر لگا، جس طرح بیس وچ اس نا سریا لگا سی، آخری پلر جیڑے میرپور سائیڈ نے اور اسلام گڑھ سائیڈ نے، اس نے جیڑے بیساں جیڑیاں بنائیاں سن، پائل کیپاں بنائیاں سن، پھر انہاں نے بیساں ہی بڑا کیتا، پھر اس پلر کی موٹائی کیتی۔ سارا تساں جائی کے ماڑے جیڑا ہسٹری تساں تکی سکنے ہو۔ اگر تساں اج فرسٹ ٹائم ماڑا ولاگ یہ تکن لگے ہوئے ہو، تے تساں جائی کے ہسٹری تکی سکنے ہو۔ لاسٹ جیڑے تقریباً 8 تو 9 مہینیاں نی جتنی بھی ہسٹری ہے نا، وہ ساری ماڑے چینل پر موجود ہے۔ اور اسے طرح الحمدللہ کنکریٹ نال اے سارا پل جیڑا مکمل ہوسی، او پائپ جیڑا فکس ہوئی جاسی، تے پھر کنکریٹ جیڑی ہے اس نے اندر رننگ ہوئی جاسی، پھر اے جیڑا بیس والا حصہ ہے مکمل ہوئی جاسی۔ تے اس تو بعد پھر تساں کی جیڑا اے فائنل ہوئی جاسی بالکل، تے پھر بھی تساں کی دسنے آں۔ ٹھیک ہے، فی الحال جیڑا میں اج اتھی ہاں اور ٹائم تکی سکنے تساں کہ 11 بجنے آلے۔ او مال ٹھیک ہے؟ ہاں، تھوڑا نرم ہے۔ تھوڑا نرم ہے۔ ایک گڈی تھوڑی سخت سی، اگلی گڈی زیادہ نرم کرائی ہے۔ ہاں، صحیح ہے سر، صحیح ہے۔ ادھر تھوڑا وائبریٹر مار رہے بعد وچ۔ لائٹ پر مچھر تک ہوا۔ اے میں ہن بنے سٹیپ پر آیا واں۔ اے جیڑا بیم ہے، جیڑا تساں دسیا سی، جتھے پورٹ بیرنگ انسٹال ہوئی ہیں۔ وائبریٹر اگے کر لو۔ اتھوں ہن تک اپر نا ویو۔ تکن لگے ہو جناب کہ اے گڈی وی خالی ہوئی گئی ہے اور ہن اگلی گڈی جیڑی بھری ہوئی ہے نا، او اس جگہ پر سی۔ اور اس لے ٹائم تکو ہاں کیا ہوئی گیا ہوا ہے، نیکسٹ ڈے جیڑا شروع ہونے والا ہے۔ 12 بجنے والے نے۔ تے تکنے ہن کتنی دیر ہور لگنی ہے۔ اے جناب، اے گڈی وی ہن خالی ہو گئی ہے، اور جیڑی اس نے نال ہی گڈی ہے، دوئی گڈی اے ہن اگے آئی دی ہے نا۔ ہن اے گڈی جناب لگسی اگے، اور اس لے ٹائم جیڑا تساں میں سے تھوڑی دیر پہلے وی میں سے دسیا، ٹائم تکو کیا ہویا۔ اور کنکریٹ جیڑی ہے نا، اس نے اندر جیڑا پانا شروع کیتی سی نا، او اچھے درمیان وچ جیڑا ہے، او تقریباً مکمل ہوئی ہے۔ اور پرلے کارنر وچ پانے پے، اے جس جگہ میں کھلتے ہیں نا، اس کارنر، اس نے بالکل بیس وچ جیڑی میں تساں جگہ دسی سی نا، اس جگہ چ اجے کنکریٹ رہنی پئی ہے۔ ہوئی سکنا کہ اک گڈی یا دو گڈیاں اور مزید کنکریٹ اچھسی اجے، تے پھر انشاءاللہ مکمل ہو جاسی۔ باقی اے سائیڈ جیڑی ہے نا، بالکل فائنل کری چھوڑی ہے۔ ادھروں ہن بندے ہندے سارے باہر آئی گئے۔ اور آخری گڈی ہے، اور اس دا ٹائم تکو ہاں کیا ہویا ہوا ہے۔ 1 بجی کے 20 منٹ ہوئی گئے۔ تے اچھو ہن میں تساں کی لئی کے جلنا واں بیس آلی سائیڈ۔ اور تساں دسنے آں جناب کہ جیڑا آخری بیم نے اندر جیڑی کنکریٹ پینی سی نا پئی، او کتھا تکر پہنچی ہے۔ اے لے۔ اے تکو جی، ہن اے سارا ایریا جیڑا وا کنکریٹ فائنل ہوئی گئی ہے۔ اے تکو جی، کل نے ولاگ وچ میں تساں کی اے جگہ دسی سی اسپیشلی۔ اجے جیڑا نا اسی لیول کرسن اور پھر جیڑا اے سارا سیٹ اپ ہے جیڑا اسی لاسن۔ جیڑے کنکریٹ پمپ نے جیڑے پائپ ہن، انہاں کی لاسن اور اے ساری جگہ جیڑی ہے نا اس کی بیلنس کرسن۔ جی جناب، فائنلی کنکریٹ پروسیس کمپلیٹ ہوئی گیا ہے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ بڑے کالم نی بیس وچ جیڑا پہلے سٹیپ وچ اج کنکریٹ پینی شروع ہوئی سی اور صبح 5 بجے کنکریٹ پروسیس سٹارٹ ہویا سی اور اس ویلے راتیں نے 1:30 بجی گئے اور ہن جائی کے کنکریٹ پروسیس جیڑا او مکمل ہوئی چکیا الحمدللہ۔ کل نے ولاگ وچ تساں کی میں جس لے کنکریٹ پروسیس سٹارٹ ہویا سی، سارا پروسیس تساں کی دسیا سی، اور اج نے ولاگ وچ تساں کی میں پوری نائٹ وچ جس طرح کم ہویا ہوا، او سارا میں تساں کی دسیا ہوا۔ اور تکن لگے اساں جناب، یہ ساری سائیڈ جیڑی ہے نا، فائنل ہوئی گئی ہے الحمدللہ۔ اے ساری اپڈیٹ جیڑی ہے تساں کی کیا جی لگی، تساں لازمی کمنٹ کری کے بانا میں۔ ارشد۔ ہاں، ارشد خالی کر دے سارے اتھے۔ کنکریٹ پمپ نے اندر جتنی بھی کنکریٹ ہے نا، وہ اس کی ہن خالی کرن لگے پن۔ 21 گھنٹے نا تقریباً اے کنکریٹ پروسیس سی اور کنٹینیو جناب صبح 5 بجے تو لے کے اور رات نے 1:30 بجی گئے اور ہن جائی کے کنکریٹ پروسیس جڑا ہے وہ مکمل ہوئی چکیا ہے۔ جی جناب، اے تکن لگے ہو ساں سارا کم جڑا ہے وہ فنش ہوئی گیا ہے اور ادھر صفائیاں شفائیاں کرن لگے نے، چیزاں شیزاں دھون لگے نے اور ہن میں جناب تساں کی دیدار کراساں جڑے ہیرے بندے جناب اتھا کم کری رہے سن۔ صبح 5 بجے جناب کنکریٹ سٹارٹ ہوئی سی اور اس ویلے تساں تکی سکنے ہو کہ راتاں نے 2 بجی گئے اور اجے تک جناب اے بندے اتھا کم کرنے رہے کنٹینیو۔ اے تکی سکنے ہو تساں۔ گل خان یار، سمائل کر دیں تھوڑی سی۔ سمائل روکی ہوئی ہے آپ نے۔ گل تو ہر وقت خوش رہتے ہیں۔ اے تکیا جی تساں سارے بندیاں کی، ٹھیک ہے، اے سارے بندے جناب لیبر نے اتھے جڑے کم کرن لگے سن اور کنٹینیو جناب انہاں حساب لائی کنو کہ کتنا ورک کیتا ہوا ہے۔ اور ادھر بھی جناب اے بھائی ہور بھی لگے نے جناب صفائیاں شفائیاں کرن کیاں کہ جس طرح کہ میں تساں دسیا سی نا، کنکریٹ پمپ نے جڑے پائپ وغیرہ ہونے نے انہاں کی سارے کی واش وغیرہ کر رہے ہیں۔ اور ادھر جناب پار تکو ادھر جڑا نا کنکریٹ پمپ ہے جڑا، اس کی بھی واش کرن لگے ہوئے نے، صاف شاف کرنے پے۔ ادھر پانی نا ٹینکر آئی گیا ہن، اے تکو۔ اے جناب ساری صورتحال سی اج نی تازہ ترین رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی۔ جی جناب، کیا جے لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اپنا فیڈ بیک جڑا تساں لازمی دینا ہے۔ اگر تساں ہمارے چینل پر نوے ہو تو ہمارا چینل لازمی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اس لے جناب تکی سکنے ہو راتاں نا کیا ٹائم ہوئی گیا، 2 بجی کے 8 منٹ ہوئی گئے۔ نائٹ ولاگ سی اج نا۔ تے اسے نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔